جاودان تیوی به روی اینترنت javedantv.com. فکر میکنین که مردم در ایران چه جور حکومتی میخوان؟ جمهوری اسلامی یا جمهوری ایران یا بنا به قول بعضیا پادشاهی؟ مثل خیلی از کسایی که اینجا هستن حکومت پادشاهی رو میخوان یا امپراتوری رو؟ ولی مشکله. من ببینید، من خودم هیچ وقت از حکومت اصلا در دوران شاه ازش تکسیب نکردم. از دولتش، از دولت به قول معروف کرپت بود مثلا، ولی متاسفانه شاه خودش دست تنها نمیتونست مثلا تمام کار انجام بده. به نظر من مردم فقط روی جمهوری ساده میخوان، مثل جمهوری فرانسه یا آلمان. حتی اگرش مثلا پادشاهی هم باشه، نمیخوان که مثلا یه پادشاهی بشه مثل قدیم که حتما حکومت بکنه. ولی جمهوری اسلامی که شما فرمودید، اصلا به نظر من اصلا صحبتش نیستش که بخوان اینا ازش طرفداری بکنن. اشخاصی که الان دارن از جمهوری اسلامی طرفداری میکنن، اونا خودشون نونخور جمهوری اسلامی هستن. شما فکر نمی‌کنین که با اگر مردم موسوی رو دارن حمایت میکنن، به نوعی دارن از جمهوری اسلامی حمایت میکنن؟ نه، اون موسوی خالی یه بهانه است. موسوی اگه چنانچه دلیلی که الان دارن از موسوی حمایت میکنن، حمایتشون هم به اصطلاح فقط ظاهریه. بلا موسوی خودش شخصی بودش که در اوایل انقلاب هزارها نفر رو پای دار فرستاد. I see that you're here and you have the sign of the one love and freedom and peace for Iran. So what do you think after 3 months people coming here and complaining about the government and what happened to their votes, what do you think that what do you expect to happen? Well, I think that the reason they're organizing a rally now is because they don't want people to forget that it happened. Like, just because it's been 3 months doesn't mean that, like, we've died down, and, like, we still need to speak up for it. And if we keep persisting, eventually we're going to get it our way. And if it's not now, then it'll be 4 years from now. But as long as everybody's here is, like, expressing their opinion about all this and about everything that's happening there, because the way I see it, we have rights here, so we need to speak up for people who can't speak up for themselves, because they are so oppressed there that if you disagree with the government, you're dead, and it's really unfair, and they need the same rights as we do, which sometimes we take for granted. So do you think that you being here and your attendance here doesn't say anything to you? And hopefully that they see how passionate we are, because we know that in our hearts we don't accept him as a leader for several reasons, and like, we're just so angry that the UN is recognizing him and acknowledging him as a leader and letting him come onto US soil is almost an insult to us. Like, really, should we put up with a dictator on our soil? So I think if we express ourselves because we have the right to do that, then eventually our voices are going to be heard. So can I ask you, how old are you? I'm 16 years old. Have you ever been in Iran? No, because I'm afraid of being persecuted for my religion. Do you want to go back there one day? One day, when it's peaceful, I want to go there and go on a very long vacation or possibly study abroad there for maybe a year or so. همیشه بعد از یک سکوت اونا قوی تر و تواناتر بلند میشن، چون که مثل یه آتش زیر خاکستر هستن که هرگز این آتش دیگه خاموش نمیشه. من مطمئنم که ایرانی و ایرانی جماعت هرگز ساکت نمیشینه، چون دیگه اونا هیچی ندارن که از دست بدن. اونا جووناشون رو از دست دادن، اونا دارن میهنشون رو از دست دادن. برای چی دیگه باید بشینن؟ به خاطر چه دل خوشی داشته باشن؟ I was thinking, I'd love to hear your story. I'm sure you have a lot of interesting story to tell us. And next I want to see that what do you think about what Ahmadinejad said about the comment that he made about the Holocaust. The end of the world. I would spit in his face. He's a nobody. And I'm very angry. You asked me a question. I can't even answer you, but that's how angry I am. So can you tell us a little bit the story about what happened at that time, I mean, about the Holocaust? My God, you have to sit down with me somewhere. So I can't tell you like this in a minute. It is 5 years.
It took 4 to 5 years. So how can I tell you? So you think that he broke totally your heart and whoever been there and whatever happened to all of them? He's a nobody. I would put a brick in his mouth. جاودان تی وی به روی اینترنت javedantv.com. خب هر معمولا هر حرکتی یک بالا پایینی داره، یک فراز و نشیبی داره. توی روزهای اول مردم داغ‌تر بودن، یعنی لحظه که یه چیزی رو از دست میدی اون لحظه دلت میخواد بگیری، بعد از یه مدتی خب یه مقدار سردتر میشه. امیدوارم البته این فراز و نشیب همین نشیب باقی نمونه، فرازش رو داشته باشه. اما اصولا همینطوره، اگر حرکتی هم بخواد انجام بشه معمولا تو یه روز و دو روز و یه ماه و دو ماه نیست، هر حرکتی هر انقلابی ماها طول کشیده تا به ثمر رسیده. البته این دلیل بر این نیست که بگم حتما انقلاب میخواد صورت بپذیره، امیدواریم، ولی خب میدونید تاثیر رسانه‌های خارجی بسیار بوده. داخل ایران حالا به کنار، اما اگر درباره اینجا صحبت میکنیم، ما الان رسانه خارجی خصوصا CNN رو کمتر داریم که درباره مسائل ایران صحبت کنه، در صورتی که یه روزایی تقریبا بیشتر از 3/4 وقت روزانش در اختیار خبرهای ایران بود. یه مقدار سکوت کشورهای غربی، یه مقدار راه اومدن با اینا، بر صورت مثل همیشه ما چوب این قضیه رو خوردیم، هنوزم داریم میخوریم و الان تنها مشکل جهان غرب همین جهان غربی که داشتن خودشونو میکشتن که آقا ای وای مردمو کشتن، ای وای حقوق بشر کو، حقوق بشر عقب افتاد. حالا فقط میگن اگر مذاکره کنن و مسائل هسته‌ای رو بذارن کنار ما با ایران مذاکره میکنیم. حالا این بچه‌هایی که کشته شدن و مردن، حالا دیگه خونشون پای کیه من نمیتونم. میگن که بخش از قدرت آقای هاشمی رفسنجانی به احمدی نژاد داده شده و به سپاه منتقل شده. حالا که دیگه قدرت و به قول معروف قدرت سپاه، قدرت دولت و تمام این قدرت رو به احمدی نژاد منتقل شده، فکر میکنین که از دولت چه انتظاری داشته باشین؟ کی داشته باشه؟ ما داشته باشیم؟ من از دولت همین از هیچی انتظاری ندارم، هیچی انتظاری ندارم، چون جای انتظار نداره. اما دلیل این که خب قدرت رو یه چند سویه شدن قدرت تو ایران کاملا محرزه، جلوش هم نمیتونن بگیرن، هیچ مشکلی هم ندارن که اصلا بخوان یه جوری علنی کننش. یه زمانی خیلی از مسائل تو ایران علنی نبود، امروز علنیه. امروز حتی در داخل تندروها که مخالف اصلاح طلبها بودن هم چند سویه بودن کاملا مشهوده. قوه مجریه در دست احمدی نژاد، به سرعت برادران لاریجانی دو قوه مقننه و قضاییه رو تو دست میگیرن. این یه حرکت های نموداییه که خب ما از اینجا میتونیم ببینیم، حتما مردم داخل هم میبینن. اما اینکه چرا انتقال قدرت از هاشمی رفسنجانی سرازیر شده و رفته به سمت سپاه پاسداران و احمدی نژاد، خب باز جوابش مشخصه، چون هاشمی رفسنجانی تو دوره‌های تو این دوره 3 ماهه مشکل ساز داخل ایران یه جورایی نرمتر بود، لایت عمل کرد و میزد به سمت اصلاح طلبا و مخالفت کرد با مسائل تندروها و محافظه‌کارا. به طب خب قدرتش میگیرن که فردا مشکل ساز نباشه براشون. 2 تا 4 تا نظریات آقای احمدی نژاد رو در نیویورک امروز شنیدیم که ایشون میگفتن که بیشتر از 30 نفر تو ایران کشته نشد، در حالی که اغتشاشایی که توی جهان اتفاق میفته و تو هر اغتشاشی مردم کشته میشن، تو خود امریکا بیشتر از 30 نفر روزی کشته میشن. چی فکر میکنین؟ چی میخواین بگین راجع به این حرفی که ایشون زدن؟ خب به نظر من اگه حرفای احمدی نژاد رو تو این چند سالی که رئیس جمهور جمع کنن به هم بچسبونن، یه فیلم میشه که به نظرم پرفروشتر از بورات میشه و مردم میتونن کلی فیلم رو ببینن و بالای 500 میلیون میفروشه. به نظرم پشت خوش میبنده، من بهش پیشنهاد میکنم که بیاد یه فیلم بسازه با حرفاش. ولی خب ما با شناختی که از احمدی نژاد داریم تو چند سال اخیر، حرفای احمدی نژاد جوک بوده بیشتر. اینو داخل ایران میدونم، اما مطمئن نمونایی ام که سر کار آوردنش و اصرار داشتن که بمونه رو مسند قدرت هم جوک احمدی نژاد رو میشناسن. البته این دلیل برای این نیست که احمدی نژاد داره دروغ میگه، نه، احمدی نژاد اینو باور میکنه که میگه. به نظر من احمدی نژاد یک مشکل روحی روانی داره.